اے دل ایک ڈونگا سمندر کدی دارا کدی سکندر جڑا اس دل وچ ڈب جاوے اوسے دا نام کلندر پروگرام شانے کلندر لے کے محبوب خان تھوڑی خدمت وچ حاضر جی میری طرف تمام عزیز دوستان بزرگانو السلام علیکم میں امید کرنا میرے تمام عزیز دوست بزرگ بخیر وفیت ہونگے اللہ نہ کرے اگر آئے دے دن بیمارن یا کسی مشکل دے وچ مبتلان اللہ تعالیٰ اپنے پیارے حبیب دے صدقے ਤੁਹਾਡੀਆਂ ਮੁਸ਼ਕਲਾਂ ਆਸਾਨ ਫਰਮਾਣ ਔਰ ਤੁਹਾਡੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਨੂੰ ਸ਼ਫਾ ਬਖਸ਼ੇ ਹਜ਼ਰਤ ਸਖੀ ਸ਼ਹਬਾਜ਼ ਲਾਲ ਕਲੰਦਰ ਔਰ ਬਾਬਾ ਜੀ ਸਖੀ ਸ਼ਾਹ ਜ਼ਮਾਨ ਮੋਤੀਆਂ ਵਾਲੀ ਸਰਕਾਰ ਦਾ ਉਰਸ ਔਰ ਮਹਿਦੀ ਦੇ ਸਿਲਸਿਲੇ 'ਚ ਡੀ ਐਮ ਡਿਜੀਟਲ ਟੈਲੀਵਿਜ਼ਨ ਗਲੋਬਲ ਨੈਟਵਰਕ ਇੱਕ ਖੂਬਸੂਰਤ ਸ਼ੋਅ ਲੈ ਕੇ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਦੇ ਵਿੱਚ ਆ ਗਏ ਚੱਲਨੇ ਹਾਂ ਖੂਬਸੂਰਤ ਮਹਿੰਦੀ ਲੈ ਕੇ ਜਿਹੜੇ ਆ ਰਹੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੇਖਣੇ ਹਾਂ ਔਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ پروگرام دا باقاعدہ آغاز کرنے ہاں جی ناظرین خوبصورت سخی شہباز کلندر اور بابا جی زمان شاہ موتیاں والی سرکار مہندی انہاں دی دیکھنے ہاں ਆ ਰਹੀ ਉਸ ਦੀ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ
سب دنیا دا ساجا بابا شاہ جی وے جی بابا شاہ جی وے صبر مٹھی بلی دا پیر مائی دینڈا بچا جی وے پینا دے جیون وی بابا شاہ جی وے شاہ پچھے قطارا بابا شاہ جی وے جی بابا شاہ جی وے صبر مٹھی بلی دا پیر مائی دے نا چائے میانی علی علی جے چلے آر میانی پنجا بارا چادر تاڑی بابا شاہ جی وے دی بابا شاہ جی وے صبر مٹھی بلی دا پی مائی تینا بچا جی وے بابا دے جیون ویر بابا شاکل اندرہ